بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں چوہدری صبر شیراز ہے۔ اس ٹائم میں امین آباد کالونی چوک وچ اٹک پٹرول پمپ ہے، اتھا زہیم بھائی ہاں۔ انہاں نی گزشتہ 6 ماہ تقریباً پہلے لت کٹی گئی سی۔ ناظرین، انہاں نا تقریباً ایکسیڈنٹ ہویا سی سعودی عرب 2 سال پہلے تقریباً۔ ناظرین، او وی میں اسی دساں لت نالے۔ نالے میں اے اپیل کرنا، اے اس ٹائم رہنے آں نگیال چکسواری، کسے مکانے وچ۔ انہاں اس ٹائم دکان کندی ہے۔ جنہاں جنہاں دوستاں انہاں نی ہیلپ کیتی ہے، مدد کیتی ہے، اللہ پاک انہیں روزی برکت فرمائے۔ آمین ثم آمین۔ میں انہاں بھائی نال گل کرنا چاہنا اس ٹائم۔ السلام علیکم بھائی جان۔ جی وعلیکم السلام۔ جی بھائی جان، تساں اپنا تھوڑا جہا تعارف مکمل کرائی اوڑو، نالے تساں اپنی داستان سنائی اوڑو۔ جی شیراز بھائی، ماڑا ناں زہیم ہے تے سابقہ کوٹلی نے اساں، تے ایلے حال مقیم اتھے چکسواری نگیالے رہنے آں۔ تے اے حادثہ ماڑے نال تقریباً 2، 2.5 سال پہلے ہویا سی سعودیہ وچ۔ لت کافی زیادہ ڈیمیج ہوئی گئی سی۔ اتھوں پاکستان آیا تے کافی زیادہ سٹرگل کیتی ہے، نہیں لت کور ہوئی سکی۔ آخر مختصر 2، 3 مہینے، 3 مہینے پہلے لت ماڑی ختم ہوئی گئی۔ تے کوئی بالکل چارہ کون سی، بالکل بڈا پرسان، نظام زندگی بڑا مشکل ہوئی گیا سی ماڑے واسطے۔ تے میں انہاں سنگیاں دوستاں نا بہت زیادہ شکر گزار ہاں۔ ماڑی دلی دعا ہے انہاں واسطے کہ اللہ پاک انہاں نے زندگی وچ آسان کرن، جنہاں نے موٹیویٹ کیتا۔ آمین۔ اتھے تک میں پہنچایا نے۔ تے ہن مشکل ماڑے واسطے اے ہے کہ میں جیڑا اچھنا جانا ہے نا گھروں اتھے جی ہاں، جی ہاں۔ اے ماڑے واسطے بہت مشکل ہے۔ کیونکہ پیدل تساں پتہ بیساکھی نے اپر ماڑے واسطے بڑا مشکل ہوئی جانا۔ میں اتھے اچھنا ہاں، تقریباً گھنٹہ، سوا گھنٹہ ماڑا لگی جانا اچھنے کی۔ راتی لیٹ نائٹ دکان بند کرو تے مڑی گھر جانے ماڑے تے بڑا مسئلہ بننا۔ سر، اساں ہور پبلک کی ریکویسٹ کرنے آں کہ اس کی تھوڑی سپورٹ کرا، ایک موٹر سائیکل چاہیے کنے۔ اللہ پاک انہیں بھی روزی برکت فرمائے۔ میں بھی کوشش کرساں انشاءاللہ، جتنا ہوئی سکا بھائی تک سپورٹ کرساں انشاءاللہ، میں خود کرساں انشاءاللہ۔ اساں دعا کرنے اللہ پاک ہر انسان کی اچھے کم کرنے توفیق عطا فرمائے اور سپورٹ کرنے توفیق عطا فرمائے۔ ناظرین کی لت ہی دساں، ناظرین تکی سکنے لت اس ٹائم اس نی کٹی ہے، زخم ہی نہیں جا پورا مولیا، پھر بھی الحمدللہ اے محنت کری رہیا، کسے کے اپنے ہتھ نہیں کری رہیا۔ تے میں آخری ریکویسٹ یہ کرنا، انہاں ناں بھی لکھساں، انہاں نا فون نمبر نال لکھساں، جنہاں جنہاں بندیاں اسی سپورٹ کرنی ہے، او اسے سپورٹ کراں، اللہ تعالیٰ انہاں نے خزانے کمی نہیں دین لگا۔ ہاں، کھلی کر کے بولساں۔ ٹھیک ہے۔ اچھا ناظرین، گل ایک ہور نال شیئر کرنا پیا میں، اے دکان جی دسی ہے، میں اس ٹائم انہاں بھائی زہیم نال لوکاں قرضہ بھی گھندا، کچھ لوکاں سپورٹ بھی کیتی ہے۔ میں یہ چاہنا کہ ناظرین سپورٹ اس نے کرو، سو رلی ملی کے سارے نے اس نے قرضہ ہی مکی جائے، اس طرح موٹر سائیکل ہوئی جائے۔ اساں انشاءاللہ کسے چیز نی کمی نہیں ہون لگی اگر اس غریب نی سپورٹ کرتا ساں۔ شکریہ، جزاک اللہ۔